ہݨ ویندے پئے ہیں، کم تے ویندے پئے ہیں۔ تے ریت تلے لایا اسے کم، اتے چھت تے کریندے پئے ہیں، ہݨ لایا اسے تلے، ہندواݨا کھادے سے۔ تے موبائل میݙا اتھائیں پئے، الیاس دا موبائل لڳا پئے اتھائیں۔ چلو۔ اچھا دوستو، اڄ رمضان شریف جو ہے نا، ساکوں روزہ کائنی، اساکوں کیوں کائنی؟ کیونکہ اساں دھپ دے اتے کم کریندے پئے ہیں۔ اتھاں کربلا گرمی زیادہ ہوندی ہے۔ ہݨ ویندے پئے ہیں، رماں لائیے، او لوائیے سے۔ تے اڳتے تہاکوں لاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ ادھر کم شروع کر ݙتے سے، اتے کم کریندے پئے ہیں چھت تے۔ ہݨ ویندے پئے ہیں اتے۔ استاد ہوݨی۔ اڄ والا استاد جی، اڄ والا ماحول ہے، اے کیویں؟ ستھݨ پئی تے چولا پیا ہے۔ چلو، خیر، چلدے۔ نواں، ڈیلی نواں ماحول۔ استاد دا ڈیلی نواں ماحول۔ ہݨ ویندے پئے ہیں چھت تے۔ اتھاں ونڄ تے کم کرنے اساں۔ چھت والا کم نہیں، تو اڄ کیا کریندے پئے ہیں۔ انشاءاللہ اللہ تہاکوں نویں کوئی چیز ہی ݙکھیسوں، کوئی چیز لبھ ڳئی تاں نویں، انشاءاللہ۔ ساری ویڈیو۔ دوستو، جے تک میں سیڑھی چڑھ تے اتے وینداں، تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، کمنٹ کرو، لائک کرو تے کمنٹ کیتا کرو۔ کمنٹ کریسو، اساں تہاکوں کمنٹ دا جواب ݙیسوں انشاءاللہ۔ کیونکہ ساݙا ہک بندہ ہے کہ ہیں ڳالھ تے ناراض تھی ڳئے۔ او کیونکہ کمنٹ کریندا ہئی، اساں جواب کائنا ݙیندے ہاسے۔ تے اوں ولا ہک کمنٹ کیتے، اوں آکھے، "نو ریپلائی، نو کمنٹ۔" میں رات پڑھی اے چیز، میرے کوں ہݨ سمجھ لڳی ہے جو او بندہ کمنٹ ہݨ کیوں نہیں کریندا۔ کافی دن کنوں وی، یعنی کہ کمنٹ نہیں کیتے۔ او بندہ کون ہے؟ او بندہ ساݙا اپݨا ذاتی ہے، حاجی شبیر، سعودی ٻیٹھے۔ لیکن اوں لکھے ہوئے کہ نو ریپلائی، نو کمنٹ۔ او لیکن آہدے کمنٹ دی ریپلائی کرو۔ تاں ساکوں سمجھ لڳ ڳئی ہے جو لازمی ریپلائی کرݨی چاہیدی ہے۔ تاں انشاءاللہ ساکوں کیونکہ ایں چیز دا پتہ کائنا، کیونکہ ہݨ ایں چیز دا پتہ لڳ ڳئے، سیڑھی چڑھیا، ہݨ میکوں ساہ چڑھیا کھڑے۔ تے استاد ہوݨی کم شروع کر ݙتے۔ تے استاد ہوݨی میں ݙیہدے میرے ایویں کھڑن نا، میں آکھیا ہݨ میکوں شبل مار نہ ݙیون۔ تے دوستو، میں کم کراں ہݨ، میں کم کر کے نا ولا تہاکوں ݙکھیساں۔ استاد، تھکی پئے وے؟ جی۔ خیر، اوکھ چڑھ ڳئی۔ سیڑھی چڑھ ڳئی۔ سیڑھی چڑھیا، اوکڑی آ ڳئی۔ ٹائر بیکار ہے۔ ٹائر بیکار ہے؟ چلو کوئی ڳالھ نہیں، تھپ ݙیو، تھپ ݙیو۔ مالکاں دی مٹی لاݨی ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ استاد ہوݨی ٹائر لیندے ٻیٹھن۔ کیونکہ او جے جی گھن آیا سا، اوہی لا ݙیسوں۔ بالکل۔ اے دوستو، تہاکوں ݙکھایا اساں جی میں رمل چاڑھی ہے اتے، ایندے تے سیمنٹ سٹی کھڑے ہیں۔ کم شروع کیتی پئے ہیں۔ تلے رمل آ ڳئی ہے، او لواوݨی ہے، او لوائیے سے، تلے لتھی پئی ہے۔ ہاں، انشاءاللہ تہاکوں اڳتے ولا جلے کوں لا گھنساں، ولا تہاکوں ݙکھیسوں جو کیا کم اساں کیتے اڄ۔ ایویں ڳالھ ہے، بالکل۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تہاکوں اڳلی ویڈیو ملدے ہیں۔ او تک اللہ حافظ۔ ویٹ کرو، ویٹ۔ دوستو، کم کریندے پئے ہیں، تہاکوں جیویں پتہ ہے، اتے چھت تے ٹائل لیندے پئے ہیں۔ اے ݙیکھو، تے جیویں تہاکوں ݙسیا سے سیکے دے وچ، رمضان شریف وچ جھڑ آ ویندے۔ اے تہاکوں جھڑ نظر آندا پیا ہوسی۔ ہائے، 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 کیا ہی بات ہے۔ استاد جی، VIP موسم بݨیا کھڑے۔ ساکوں روزہ کائنی، لیکن جنہیں کوں روزہ ہے، انہیں کیتے موسم بڑا پیارا موسم بݨ ڳئے۔ جھڑ بݨیا کھڑے اور مزے دا موسم بݨ ڳئے۔ استاد، ہوا تاں ایویں گھلی کھڑی ہے، چس ہوئی کھڑی ہے، اڄ کم کرݨ دا مزہ آیا کھڑے۔ اے ہݨ تقریباً 3 the time تھیندا پئے۔ اساں آکھیا تہاکوں موسم ݙکھاؤں چا ذریعے، کم کریندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں ولا اڳتے ماحول ݙکھیندے ہیں۔ پیارے دوستو، اساں ویندے پئے ہیں سمیل۔ تے تہاکوں ڄل تے ݙسیندے ہیں بھئی اساں سمیل کیا کرݨ ویندے پئے ہیں۔ استاد، کیا کرݨ ویندے پئے ہیں؟ کیونکہ میکوں پتہ کائنی۔ اے بھائی جان ہوݨی۔ اے اتھیں ڄل تے ݙسیسوں۔ اچھا۔ سمیل ڄل کے ݙسیسوں۔ جی، جی۔ چلو، اللہ خیر کرے۔ اساں اتھوں نکلݨے، ݙو بندے ٻئے چاوݨے نال، جنہیں ونڄݨے۔ تے ڄل تے ولا تہاکوں ݙسیندے ہیں بھئی کیہاں کم ویندے پئے اساں۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ دوستو، اے سارے جواری تھئی ہن تے میں اتھے اڄ انہاں دے نال آ ڳیا۔ اڄ میرا دل اے کہ کجھ اساں الوا ݙیکھوں ہولے ہولے۔ سڄݨیں کوں سڄݨیں کوں اساں اپڈیٹ ݙیوں۔ ٹھیک ہے نا، باقی اللہ خیر کرے۔ ول تہاکوں اے ٹکرسن، اساں ولا تقریباً انشاءاللہ عید پاکستان تہاݙے کٹھن کریسوں، جیڑھے پاکستان والے ویور وے، تہاݙے کٹھے انشاءاللہ عید کریسوں۔ کیونکہ خالد بھائی دی ٹکٹ لڳی پئی ہے۔ انشاءاللہ، ہی مہینے دی۔ ہی مہینے لاسٹ انشاءاللہ عید تہاݙے کٹھے کریسوں۔ باقی تہاݙے نال ڄل تے اڳے اپڈیٹ ݙیندے تہاکوں اساں کتھاں کتھاں ویسوں تے کیا کم کرݨ ویندے پئے ہیں۔ رمل منگوائی۔ ہاں ویور، اے ویکھو سی، آ ڳئے چوہدری چاچا ندیم۔ تے اوندا چاچا ہے جی چوہدری عظیم۔ چوہدری عظیم، دوویں چوہدری نے۔ دوویں چوہدری نے جی۔ اے دوویں جی پاکستان دے نا مشہور ہستیاں نے جی، ہارون آباد دے۔ ہارون آباد جیڑھا ہے نا، ہارون آباد تحصیل ہے نا، ضلع بہاول نگر ہے، تحصیل ہارون آباد انہاں نوں لڳدی ہے جی۔ اے جی اتھوں دے پٹھے نے دوویں۔ ٹھیک ہو ڳیا جی۔ بس تو ہݨ جتھے جا رہے ہیں، اتھے جا کے پھر تہانوں اتھوں دی اپڈیٹ ݙیندے ہیں۔ کیونکہ پیارے دوستو، تہاکوں آکھیا سمیل ونڄ تے ولا تہاکوں ݙسیندے ہیں بھئی اساں یہاں کیہاں کم ہے۔ اساں اتھے اساں لالے ندیم بھیڄن گھر پیسے، تے او پیسے بھیڄن سی، تھوڑا جیہا کرام وچ سامان شمان کیتے سے، اتھوں دا ماحول تہاکوں کینسل ہی کھایا۔ تے ہݨ اݙوں فارغ تھی کے اساں نماز پڑھی ہے، نماز پڑھ کے تے ہݨ آئے ٻیٹھے اتھاں ہوٹل تے۔ استاد جی، ہوٹل دا ناں کیا ہے؟ اے سئیں مطعم مطبخ العربیہ۔ العربیہ۔ ایں ہوٹل تے آئے ٻیٹھے ہیں، کیونکہ ایں ہوٹل کوں اڳے تساں ڄاݨدے ہو، تہاکوں بیک کیمرہ لا کے ݙکھیندے ہیں۔ تے اتھوں کر اساں کھاوݨے سینڈوچ۔ بولا وہ سورما۔ اساں بھل ویندے یار۔ اے سئیں سامݨے والا ہوٹل ہے العربی، تے ایندے وچ اساں سورمے the order ݙتی ٻیٹھے ہیں، انتظار وچ ہیں۔ کیونکہ آرڈر ݙیوݨا پوندے، اوندے کولوں کم سے کم 10 توں 15 منٹ دے بعد ملسی، کیوں انہیں تیار کریسن بالکل فریش۔ کیونکہ اے ہݨ تاں ماہ رمضان ہے نا، اینجھے ویلے رش کائنی، تھوڑا گھنٹے کھن دے بعد اتھاں فل رش ہوسی، گݙیاں دی اتھاں لائناں ہوسن۔ تے حالی ساکوں ایں ٹائم ٹائم نال مل ویسی، اگر اساں لیٹ ہوا تے بس تھوڑی جی مشکل تھی ویا۔ باقی ہݨ ٻیٹھے ہیں انتظار کریندے، ݙیکھوں کتنی دیر دے بعد ملدے۔ اے ساکوں آ کے مل ڳئے۔ اوکے۔ تے او بندے کول پچھدے پیا تھا، بھئی توں کیڑھے ملک دا ہیں؟ یمنی معلوم تھا کہ ایوہ۔ اے ساکوں مل ڳئے تے اساں ہݨ کھاوݨ شروع کریندے پئے ہیں۔ کہیں دوست کھاوݨا ہووے تاں ݙس ݙیوائے۔ پہلا ڈکا تساں مارو۔ نہ سئیں، استاد۔ آؤ ویور، دیکھا وے۔ شہباز۔ پیارے دوستو، ایں ٹائم اساں اپݨے روم تے آ ڳئے ہیں۔ اتھاں کر ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ انشاءاللہ کل نویں ولاگ نال ملاقات ہوسی۔ ایں ٹائم اللہ حافظ۔